رئیس ولایت مختار کوهستانی بدخشان میرزاناباد علیشیر خدابرده نخست از مرکز فرهنگی هندوستان که از سال 2016 در نزد دانشگاه فعالیت میکند دیدن نمود. این مرکز معاصر در دایره دستگیری‌های سفارت هندوستان در تاجیکستان بازگردیده در دایر نمودن چاره‌بینی‌های مختلف فرهنگی دانشگاهی سهم می‌گذارد. همچنین همساله طبق نقشه چاره‌بینی‌های مشترک این مرکز با سفارت هندوستان در تاجیکستان جشن‌های ملی هر دو کشور در اینجا تجلیل کرده می‌شوند. با تکمیل اختصاص فرا گرفتن استادان دانشگاه از دیگر سمت‌های همکاری دو جانبه عنوان می‌گردد. مرکز فرهنگی هندوستان در دانشگاه دولتی خورخ با دستگیری سفارت هندوستان در جمهوری تاجیکستان فعالیت خود را از سال 2016 آغاز نموده تا حال فعالیت کرده ایستاده است. از سال 2024 باز همکاری ها گسترش یافته 23 آموزگار در برنامه‌های بین‌المللی برنامه هندوستان اشتراک می‌نمودند که صاحب شهادتنامه‌های بین‌المللی گردیدند. تا آخر سال 2025 ما در نظر داریم که 7 نفر دیگر آموزگاران از تکمیل اختصاص برنامه بین‌المللی می‌گذرند. در دایره همکاری‌های دولت با شریکان رشد در دایره لایحه ایراسموس پلوس در دانشگاه دولتی خارخ همچنین مرکز اقتصادی سبز تأسیس داده شده است. ضمن بازدید از این مرکز برای رئیس ولایت مختار کوهستانی بدخشان اطلاع داده شد که لایحه مذکور 13 عدد دانشگاه‌ها را در بر گرفته با مقصد تشکل دادن کورس‌های نو برای اقتصادی سبز و تصدیق کنسپسیای برنامه ماجستری یکجایه در دولت‌های همشریک، آموزش متخصصان در ساحه استواری محیط زیست توسط نوسازی برنامه‌های تعلیمی و آغاز برنامه مشترک ماجستری آید به سازشنامه سبز یکی از شریکان رشد میباشد. لایحه اقتصاد سبز فعالیت خود در دانشگاه دولتی شهر خارخ از 12 دکامبر سال 2024 کرده تا 30 نوامبر سال 2027 ادامه می‌یابد. مقصد اساسی لایحه این تشکیل دادن مرکز اقتصاد سبز در دانشگاه‌ها همشریک میباشد و اینچنین یکی از کامپوننت‌های اساسی لایحه این تشکیل و تشکل دادن کورس‌های نو برای اقتصاد سبز و تصدیق کنسپس برنامه ماجستری یکجانبه میباشد. تعلیم در مرکز پررا با زبان انگلیسی براه مانده شده است. روند عملی گردانی برنامه مذکور تازه نمودن ساحل دریاها، باغ‌های فرهنگی و فراغتی، شناندن درختان، عموما به حفظ محیط زیست روانه می‌گردد. ضمن بازدید از این مرکز رئیس ولایت مختار کوهستانی بدخشان اظهار نمود که از در دایره دستگیری‌های پیوسته حکومت مملکت خاصه پیشوای معظم ملت محترم امام علی رحمان برای تعلیم و تربیت کودکان و نوجوانان و جوانان شرایط بهترین در کشور فراهم آورده شده است. سال سال وضع مادی و تکنیکی دانشگاه بهتر می‌گردد. با مراجعت به دانشجویان اظهار نمود که در این روند از شما تنها آموزش دانش‌های زمانوی تقاضا می‌گردد. پیشوای معظم ملت به جوانان همچون قشر آینده ساز تکیه می‌نماید و شما را نیز ضرور است که در آینده چون متخصصان ارزنده برای این دولت و این ملت خدمت نمایید. راهبریت ولایت از دیگر صنفخانه‌ها و اتاق‌های کاری بنای اساسی دانشگاه دیدن نموده جهت باز هم بهتر نمودن شرایط تعلیم و جلب دانشجویان این بارگاه علم به آزمون‌های ذهنی و معرفتی و فرهنگی بر راهبریت دانشگاه دستور و هدایت‌ها داد. در ادامه رئیس ولایت مختار کوهستانی بدخشان میرزاناباد علیشیر خدابرده در تالار دانشگاه با هیئت پروفسوران، استادان و دانشجویان در موضوع امنیت ملی رکن اساسی دولتداری صحبت دایر نمود. با گفته رئیس ولایت در زمان حساس و پیشگویی نشونده امروزه این موضوع اکتوالی میباشد. در برابر درگیری‌های مختلف میان برخی از دولت‌های دنیا همچنین تغییریابی اقلیم نیز به امنیت دولت‌های جهان بی تاثیر نمیماند. وابسته به مسئله تغییریابی اقلیم اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از منبرهای بلند سطح جهانی پیشنهادها ارائه نموده اظهار داشتند که اگر در این سمت چوراندیشی دست جمعی جامعه جهانی نشود عاقبت‌های فلاکتبار را انتظار شدن امکان است. خوشبختانه از جانب دولت‌های عضو سازمان ملل متحد این پیشنهادهای جانب تاجیکستان با اتفاق او را قبول گردیدند. باعث افتخار و سرفرازی کل مردم تاجیک است که سال روان تاجیکستان در رده‌بندی کشورهای امن‌ترین جهان از روی مشاهده‌های یک سازمان با نفوذ آمریکایی در مقام دوم قرار گرفت. طبق نتیجه نظرسنجی که در 142 کشور گذرانیده شده است 95% اهالی تاجیکستان هنگام سیر و گشت شبانه خود را در کشور کاملا امن احساس می‌کنند. باید اقرار شد که تمام پیشروی‌ها و دستاوردهای ملت تاجیک از در نتیجه خیرات سالاری و دوراندیشی تحمل پذیری و زحمت‌های خسته‌ناپذیر اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به دست آمدند. کفیل امنیت، کفیل آرامی و ثبات، کفیل آسودگی و رشد با ثبات تاجیکستانی صاحب استقلال نیز این فرزند فرزانه ملت تاجیک میباشد، گفت رئیس ولایت. سال 2022 پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان مرحله نو رشد اقتصادی و اجتماعی ولایت مختار کوهستانی بدخشان را اعلان نموده دوام سالهای من بعد در ولایت ساحه خواجگی خلق رشد نمودند. طبق تحلیل‌ها اگر در سال 2021 در
тамоми ҳудуди вилоят 58 адад корхонаҳои саноатӣ фаъолият мекарданд ва маҷмӯи маҳсулоти истеҳсол намудаи онҳо ба 76 миллион сомонӣ баробар буд. Танҳо давоми 3 соли охир ин нишондиҳандаҳо ба маротиб боло рафтанд. Давоми 3 сол дар қаламрави вилоят 190 адад корхонаҳои саноатӣ фаъол гардида дар соли 2024 маҷмӯи маҳсулоти саноатӣ ба 306 миллион сомонӣ баробар шуд. бо мақсади амалӣ гардидани ҳадафи чорум стратегияи ҳукумати кишвар саноатикунонии босурат, ҳамчунин фармони президенти ҷумҳурии Тоҷикистон дар бораи солҳои рушди саноат эълон намудани солҳои 2022-2026 ба тавсиб расид. вобаста ба ин дар вилояти мухтори кӯҳистони Бадахшон ҳама сола тадбирҳои амалӣ роҳандозӣ мегарданд. танҳо давоми 9 моҳи соли 2025 дар вилояти мухтори кӯҳистони Бадахшон 50 адад корхонаву коргоҳҳои нави саноатӣ бо 220 адад ҷойҳои нави корӣ ба фаъолият оғоз намуданд, иброз дошт раиси вилоят. дар ҷараёни мулоқот ба масъалаи гаравидани ҷавонон ба ҳизбу ҳаракатҳои иртиҷоӣ, истифодаи бемаврид аз телефонҳои мобилӣ, хусусан шабакаҳои иҷтимоӣ сухан рафт. гуфта шуд ки имрӯз ҷавононро зарур аст зиракии сиёсиро аз даст надиҳанд ва бештар илм омӯзанд. ба доми гурӯҳҳои террористиву экстремистӣ ва иғвоангез бештар ҷавононе меафтанд ки саводи кофӣ надоранд. роҳбари вилоят донишҷӯёнро ҳушдор дод ки айни ҳол барои андӯхтани илму донишҳои замон барои онҳо дар донишгоҳ тамоми имкониятҳо фароҳаманд ва онҳо набояд фурсатро аз даст диҳанд. потенсиали зеҳнии донишгоҳи давлатии шаҳри Хӯрӯғ хеле бақувват аст ва раиси вилоят изҳори умедворӣ намуд ки натиҷаҳои илмии донишҷӯён ба зинаҳои баландтар хоҳанд расид. зимни мулоқоти озод бархе аз устодону донишҷӯён ҷиҳати дастгириҳои беназири пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон миннатдории самимӣ баён намуда изҳор доштанд ки ҷиҳати ноил гардидан ба боварии роҳбарияти давлат ва мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоят аз тамоми имкониятҳои мавҷуда самаранок истифода намуда саъю талоши бештар хоҳанд кард. роҳбарияти донишгоҳи давлатии шаҳри Хӯрӯғ аз таваҷҷӯҳи ҳамешагии роҳбарияти олии сиёсии кишвар ва мақомоти вилоят ба ин боргоҳи илму дониш арзи сипосу миннатдорӣ намуда раиси вилоятро бовар кунонд ки норасогиҳои дар самти фаъолияти донишгоҳ мавҷуд бударо дар фурсати кӯтоҳтарин бартараф хоҳанд кард.